محمد قولها، قولها عندك طفل من عندي، قولها يلا. ما ولد هذا. لا لا، والقرآن هسه تقولها. القرآن والله لا صديق. لا لا، يلا محمد، محمد، خل كلها تعرف بعلاقتنا. لا صديق والله. محمد قولها، قولها يلا. والله صديق. يلا. كريم حواس شي بصوت بنيه للقزقزح. القزقزح. للقزقزح. هلا. حبيبي، معلومة عن دشداشي. نعم، الدشداشة يلبسها الكثير من الناس ولها ألوان كثيرة، الأسود والأبيض وكثير من الألوان، والطفل الصغير إذا يطهرونه ثاني يوم يلبسونه دشداشة، والمتزوج إذا يتزوج ثاني يوم يلبس الدشداشة. التلخولة تسقام عليه التلخولة. طبعا انا جدا فرحان لان اشتغلت ويا استاذ علي وعلاوي المبدع. قريبا ان شاء الله نشوفون الفيديو. ان شاء الله، والقران الاغنية حلوة. حبكم، انتظرونا حبايب قلبي. تعال معي يا جلال، اهدأ اهدأ، فهذا ليس حلا لمشاكلك. سئمت الحياة، سئمت الحياة، أريد أن أرمي بنفسي في هذا النهر، لا أريد العيش. تعال معي إلى الجانب الآخر من السدة، ففيها جانب كبير من الأمل والتفاؤل. من محافظة واسط، سعد الموسوي، الغدير. السلام عليكم. طبعا هواي يطلبون من عنده اغني باللغة التركية، طبعا انا الخادم. Seni gördüm yazaf يعني يلدز مكوم يلدز يا لا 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 حجنجلي بجنجلي صعدت فوق جبلي لقيت قبة قبتين صحت يا عمي. يا حسين ولك هذا مقام السلطان. شيل رجلك يا عمران. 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 ولك شيل رجلك. عمران. شنا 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 شنا. حبيبتي اكلي اكلي يا عمري. هلا. اكلي بداعتي عليك. شوف النزاكه، شوف شلون تاكل. يمه يمه، فدوه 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 فدوه, فدوة. baby، راح تقلدني؟ راح اقلدك. يلا baby. عبالك بس انت. يلا. ويلي. هلا. هلا. حبيبتي. ها. شلون شهر العسل؟ كلش حلو. حبيتي؟ والقرآن كلش حبيت. يا الله ايش قد حلو. علي مو وين كنتي؟ وين كنتي؟ بالبحر. شو تسوين؟ كلش ضايجة والله. ايش قد احب هذا. الله. احب المي، المي المي. المي. شو ما افسل من يوم. ياهو المايو يا شباب، هذا كل ما اسوي له صوت بنيه يموت من الضحك. يا الله. ضحك ضحك. يا ولد، اقول لك عافية، اريد ازين. ما زين بنات. لا عافية، لان شعري كلش طويل. ما اعرف ازين شعر طويل انا. ايش بيك؟ عافية يلا. ما زين. لك مو شعري طويل. حبايب قلبي، انتظروني قريبا ويا اسماء مهمة، زين ان شاء الله قنبلة فول. انتظر قريبا كريم ان شاء الله وعمل جدا. هالمرة والقرآن فول.